زندگی دے وچ کوئی شکوہ، کݙاہیں مشکلات آئی ہووے، کݙاہیں ہتھیں دی وجہ کنے بھئی کاش اڄ میݙے ہتھ ہووے نا، میں فلانا کم کر گھناں ہا؟ ہاں غفار، ہک چیز دا بالکل مشکلات آندے، او کیڑھی ڳالھ توں؟ او اے ہے، جݙݨ روٹی آن رکھیندن میݙے اڳوں نا، ہوں ٹائم میکوں مشکلات نظر آندے، میں روٹی یار ہݨ کیویں کھاواں، ہک ہتھ ہوندا تے میں روٹی کھا سڳاں۔ مگر دوست۔ السلام علیکم، میں تہاݙا پیارا دوست غفار بغلانی۔ تے تساں یوٹیوب چینل ݙیہدے پیو ساݙے اپݨے ناں دے اُتے۔ اڄ ساݙے نال موجود ہن ساݙے علاقے دے، ساݙے وسیب دے، ساݙے فخر، جناب اسمیل خان، اور جیندا یوٹیوب چینل ہے یونس ولاگ دے نال، تحصیل جامپور دے نال، مسیت والے بدروہ دے نال تعلق رکھدن۔ ایندی کجھ دلچسپ کہانی ہے اور ایندے ݙوہائیں ہتھ کائنی، اور ݙوہائیں ہتھ نہ ہووݨ دے باوجود اے کتنا کتنا کم اور کیا کیا ورک کر سڳدن، اور تساں ݙیکھ کے وی حیران رہ ویسو۔ لیکن ہمت، جذبہ، کوشش، محنت بندے دے اندر ہووے تاں بندہ سب کجھ کر سڳدے۔ اور جیڑھے اساں کم کر سڳدوں، اے بغیر ہتھیں والا سارے کنے زیادہ کر سڳدے۔ السلام علیکم اسمیل بھائی۔ وعلیکم السلام بھائی، کیا حال ہے بھیا؟ خیر ہے، الحمدللہ۔ بالکل ٹھیک ہو، خوش ہو، خیر خیریت ہے، طبیعت، صحت، سنگت ساتھ، کاروبار، مزاج بالکل ٹھیک ہو؟ او زبردست۔ پہلے تساں اپݨے چینل دا حوالہ ݙے ݙیسو۔ جی دوستو، میں ہاں تہاݙا اپݨا دوست اسماعیل۔ میرے یوٹیوب چینل دا ناں ہے یونس ولاگز۔ اچھا، کتنا عرصہ تھی ڳیا یوٹیوب چینل بݨائے ہوئے؟ میکوں 6 مہینے تھی ڳئے۔ کوئی دوست سپورٹ ورک؟ جی، دوست سپورٹ تے مگر ٻہوں سارے کافی عرصے توں دوست سپورٹ کریندے آندن، مگر کھلسی جݙݨ چینل وائرل ہوں جلے تھیسی، جݙݨ شو جݙݨ اپݨے نصیب ساکوں گھن آوسی۔ تاں غفار بھائی، ساݙا اے دوست ہے پیارا چوٹی زرین توں ساکوں اتھاں ملݨ ہے، ایندا بے حد شکر گزار ہاں۔ دوستو، میں کیا کیا کر سڳدا ہاں، او تہاکوں ول ݙسیندا۔ ایندے نال میں موٹر سائیکل چلیندا، سائیکل چلیندا ہنی حالات اچ، اور ٹیوب ویل جیڑھا ہے نا، پیٹر جیڑھا ہے نا، اے چلیندا۔ 50 کلو دی کھاد دی ٻوری اپݨے منہ نال چیندا، رمبائی پیریں نال مریندا۔ سائیکل دا میݙا حد توں زیادہ پرست ہے کہ اگر کوئی دوست آکھے بھائی اساں ایندے نال مقابلہ کرݨ چاہندوں اور کریسوں، او ول سائیکل دا جݙݨ جیڑھے بھائی دا دوست دا مقابلے بازی دا دل گوارا تھی آوے، او ول تہاݙے نال مقابلہ بازی کریندوں۔ تاں غفار بغلانی، میݙے ہتھ جیڑھا ہے نا کݙݨ آئے ہن ول تہاکوں اے ہی ݙساں۔ ہاں، اے وی ساکوں ݙساؤ۔ میں 5 سال دا ہمی دوستو، میݙے ہتھ ݙوہائی جیڑھا ہے نا انجن اچ آ ڳئے ہن، میݙے کٹے ڳئے ہن موقع دے اُتے، ول لڳ نہیں سڳے۔ اگر لڳدے ہن، ہک ڈاکٹر دا کجھ غلطی تھی ڳئی، کیویں ڈاکٹر صاحب لکھݨا ہا پاݨی، تاں اور پاݨی دا بوتل گھنٹے گھنٹے دے اندر اوں آکھے سٹیندے ونڄائے، میکوں پٹھیسی بہاولپور۔ اوں کیا کیتے، پاݨی دے بجا اوندے نصیب کجھ ہوندے ہی، بس ایویں چا نصیب دے ڳالھیں میݙے اپݨے ہن، کجھ ہوندے بھلیکے۔ اوں پاݨی دے بجا سپرٹ لکھیا ڳئے، میݙے ہتھ نہیں لڳ سڳے۔ ہیں ٹائم الحمدللہ میں کافی سارے کم کاروبار کر سڳداں۔ تساں دوست خود اپݨے دلوں سوچیندے پئے ہوسو، بھئی یار اے معذور ہے یار، اے پنے ہا۔ اگر میں پناں ہا، اگر میں پیسے دے لالچ اچ ہوواں ہا، تہاکوں خود کوں پتہ ہے میں ݙینہہ اچ 5 توں 6 ہزار، 10 ہزار ہی کما سڳداں، میݙے عزت نہ تھیوے ہا۔ مگر میں بلوچ فیملی the, Baloch ہاں خود، انہیں اچ تعلقات ہے میݙا۔ میں اے پنݨ کوں جیڑھا ہے نا اپݨا اہمیت نہیں سمجھیا۔ میں ہک یوٹیوب چینل بݨائے دوست کوں ݙکھاوݨ دے کیتے۔ او کیساں کوں کئی دوست ہن جیڑھے آہدن اساں کم نسے کریندے یار، ساݙے کنے نہیں تھیندا۔ بھائیا آؤ تساں ہک واری، تہاکوں میں دعوت ݙیندا پیاں، میݙے نال آؤ ملو۔ جݙݨ ملسو تہاکوں دلی خوشی تھیسی۔ میں تاں آہداں تساں جتنے پریشان ہوسو، آکھسو خود یار بغیر ہتھیں والا کیا کیا کاروبار کر سڳدے، تو اساں کاروبار کرو تو تساں تاں میں کنے اڳوں تے ہو بھائی لالا۔ تساں جیڑھے کم کرو کر سڳدے ہو، میں تو کجھ نہیں کر سڳدا، مگر میں چھوٹا جیہا ہک معصوم ہاں۔ تاں غفار بغلانی کوئی ڳالھ، کوئی سوال توں کریندا وا، میں سوالاں دا جواب ݙیساں۔ دوستو، شالا بھاہ لڳے ایں غربت کوں، ایں غربت دا برد و منہ ہووے کہ ہک ایندے ہتھ انجن دے وچ کیوں آئن؟ اے ہک غریب کسان دا بیٹا ہا اور اپݨی غربت، اپݨی مزدوری دے سلسلے نال، اپݨے وݙے بزرگیں دے نال تے ڄٹاکی گزران کرنا۔ اگر کہیں امیر دا ٻال ہویا، جاگیردار دا، سردار دا، حالانکہ اوندے ہتھ نہ کٹیجے نا، او اے کم کرے نا۔ ݙوجھا جیڑھی اسمیل بھائی ݙسائی ہے کہ ڈاکٹر دی غفلت، اس پچھوں پاݨی دے بجائے سپرٹ لکھ چھوڑی سی، جیڑھی وجہ دا نتیجہ تہاݙے سامݨے ݙسدا پئے کہ ݙوہائیں ٻانہاں کائنی۔ اور یونس بھائی انہیں نوجوانیں کوں پیغام ݙیندا پئے، انہیں دوستیں کوں پیغام ݙیندا پئے جیڑھے میں کنے وی زیادہ 12 12 مݨ دے بندے ودن ہٹے کٹے کہ آہدن کم کائنی، گزران کائنی، کینسے کرنے۔ میں سمجھدا کہ پاکستان دے وچ بے روزگاری ہے، لیکن یوٹیوب یوٹیوب جیڑھا ہے نا، واحد ارننگ دا ذریعہ ہے۔ یونس بھائی بھیک منگݨ حد تک سمجھیسی اور بلوچ قبائل دے نال تعلق رکھدے، ساݙے وچ اے کائنی۔ اور ݙوہائیں ہتھ نہ ہووݨ دے باوجود وی ایں اپݨی ہمت تے محنت جاری کیتی ہے۔ ایں سمجھے کہ میں ٻیا کوئی کم اتنا نہیں کر سڳدا، میں یوٹیوب دے ذریعے تساں دوستاں کوں اپݨا ٹیلنٹ تے اپݨی ارننگ دا ذریعہ بݨا سڳدا۔ اچھا یونس بھائی، ساکوں اے ݙسو۔ اچھا، غفار بغلانی، ہک تیݙے ناں تے میں ہک شعر دل اچ آ ڳئے بھئی شعر سݨواواں۔ واہ واہ۔ غفار بغلانی، ڳلی تیݙے دا ککڑاں ہاں، میکوں تیلی لا تے ساڑ ودا۔ ہائے ہائے۔ میں چہرے تیݙے دا پڑھدا ہاں، میکوں ٹاکی سمجھ تے مار ودا۔ میں پیریں دا بݨ خاک پوساں، میکوں جتیاں ہیٹھ لتاڑ ودا۔ غفار بغلانی، میں تیݙے نوکر ہاں، توݨیں منہ تے چاٹاں مار ودا۔ ہائے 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 ہائے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ زندگی دے وچ کوئی شکوہ، کݙاہیں مشکلات آئی ہووے، کݙاہیں ہتھاں دی وجہ کنے، بھئی کاش اڄ میݙے ہتھ ہووے نا، میں فلانا کم کر گھناں ہا۔ ہاں غفار، ہک چیز دا بالکل مشکلات آندے، او کیڑھی ڳالھ توں؟ او اے ہے، جݙݨ روٹی آن رکھیندن میݙے اڳوں نا، ہوں ٹائم میکوں مشکلات نظر آندے، میں روٹی یار ہݨ کیویں کھاواں، ہک ہتھ ہوندا تاں میں روٹی کھا سڳاں۔ مگر دوستو، میݙے ٹیلنٹ اتنے حد توں بے حد، اگر میں روٹی ہی ٹائم ہی کھاواں، دنیا دے کوئی کاروبار ہی میں کراں تے کر سڳداں، روٹی ہی ٹائم کھاواں، کھا سڳداں، لیکن کیوں نہیں کھاندا؟ روٹی تے قرآن مجید انہیں کوں میں بھرا بریک ڳݨے۔ کیوں؟ اے ہے ان بادشاہ، میں روٹی پیریں نال نہ کھوساں، چاہے بکھ کنوں مر ونڄاں۔ کوئی دوست مل ویسی، اونکوں منت کریساں روٹی دے بجائے، بھائی میکوں روٹی کھوا، لیکن پیریں دے نال میں روٹی کوں استعمال نہ کریساں۔ میݙے تمام دنیا، پورے پاکستان نال ریکویسٹ ہے، میݙے ویڈیو کوں اڳوں تے جتنے دوست ہن انہیں نال شیئر کریسو اور کمنٹ کریسو۔ ہاں، اتنا کجھ میݙے نے کیتے کرو، ہک تے میݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو، ݙوجھا اتنا کجھ میݙے نال کرو جو تاکہ وزیر اعلیٰ عمران خان دے نال میݙی ریکویسٹ ہے، وزیر اعلیٰ عثمان بزدار نال ہی میݙی ریکویسٹ ہے، اگر ہاں ہتھ لڳ سڳدے ہن تے اتنا کجھ کر سڳدے ہن، تے اگر میکوں روٹی کھوا سڳدے ہن تے میݙے ہتھ لواؤ، میکوں میسج کرو، میں ہتھ لواوݨ چاہنداں۔ اگر روٹی نہیں کھواندے، ایویں شو بازی دے کیتے میں ہتھ نہیں لویندا، میݙے کیتے کہیں خط دے کائنی، میں شو بازی نہیں کر سڳدا۔ جی دوستو، اسمیل بھائی اے ݙسیندے پئے ہن کہ میں دنیا دے جتنا کم وی ہن، جتنا تساں ہتھیں آلا ہیوے، میں اتنا بغیر ہتھیں آلا کر سڳداں۔ لیکن جیڑھی روٹی دی ڳالھ کیتی سی، روٹی دی ڳالھ اے ہے کہ ان بادشاہ، اساں لوک روٹی کوں قرآن دے بعد روٹی کوں درجہ ݙیندوں، اہمیت ݙیندوں، کیونکہ روٹی ان ہے اور رزق ہے، رزق کوں بندہ پیریں نال تروڑ تے نہیں کھا سڳدا۔ ݙسیندا پیا کہ میں بکھا مردا مر ویساں، میں روٹی دا ٹکڑا پیر نال نہ بھن کے کھوساں۔ لیکن بھن وی سڳدے، کھا وی سڳدے، لیکن ساݙے وچ، اسلام دے وچ ایندی اجازت بالکل کائنی۔ ان بادشاہ قدر ہے، اوندا ساکوں احترام کرݨا چاہیدا ہے۔ اور وزیر اعلیٰ عثمان بزدار صاحب کنے گزارش ہے کہ توں ساݙا اپݨے علاقے دا ہیں تے ساݙا بلوچ بھرا ہیں۔ بالکل۔ اور تیکوں ہک چھوٹی جئی گزارش ہے، معذوریں دا کوٹہ ہوندے کہ نہیں ہوندا؟ ہوں معذور کوٹے دے وچ اسماعیل بھائی کوں کتھیں نہ کتھیں درجہ چہارم دی نوکری یا اینی ون کہیں کم دے اتے رکھ ݙیو۔ اور تساں دوست ویڈیو شیئر کریسو، اے عثمان بزدار تک پہنچݨی چاہیدی ہے۔ اساں عمران خان یا وزیر مشیر تک، انہیں کنے گزارش نہیں سے کریندے۔ اساں اپݨے، ساݙا بلوچ بھرا ہے، ساݙا سردار ہے، ساݙے علاقے دا ہے، قبائل دا ہے، اوندے کنے گزارش ہے عثمان بزدار صاحب کنے کہ ایہو جہاں لوکیں دی سپورٹ کرو، مدد کرو۔ درجہ چہارم دا کوٹہ ہوسی، معذور کوٹہ ہوندے، ہر ادارے دے وچ ہوندے پیا، انہیں کوں رکھ گھنو تے تہاکوں دعائیں کریسی۔ سر، حق بݨدے انہیں دا۔ میں ہر ملک اچ، میں تے عمرہ کرݨ ڳیا ہمی سعودی عرب اچ، میں کہیں غریب کوں اتھاں ݙٹھا کائنی ہتھ پھیلیندے ہوئے۔ ساݙے پاکستان اچ جیڑھا ہے نا، میں محسوس کرینداں ٻہوں سارے معذور ہن، ہر بندے کوں منت کر، کوئی 10 ݙیندے، کوئی 5 ݙیندے، کوئی انہیں کوں پتہ کیا کیا بڑتول سݨیندے۔ تیݙا حق بݨدے توں معذوراں the support کر، میکوں نہ کر، ٻنہیں معذوریں کوں سپورٹ کر، تیݙا حق بݨدے۔ وزیر اعلیٰ عثمان بزدار، توں ساݙے بلوچ فیملی دے ہیں، توں خود بلوچ ہیں، توں خود سمجھدار ہیں۔ بلوچ کی سمجھی پئے تے سمجھ ویسی، تاکہ کجھ دوست ٻئے ہن، او نہیں سمجھیندے نا ایں ڳالھ کوں۔ تیکوں سمجھدار ہیں خود توں، توں مہربانی کر، توں خاص طور کہیں کوں سپورٹ نہ کر، جتھاں معذور تیکوں ملے توں ہوندا سپورٹ کر۔ ہونکوں 10 توں 5000 جو ہوندا مہینہ لا ݙے، او بھیک نہ منگے، کہیں دے تلے نہ ٻہے۔ کیوں مجبور تھی تے او بھیک منگدن؟ میݙے فیملی جیڑھا ہے نا، میں بلوچ فیملی دا، مگر میݙے اپݨے دل ضمیر، میݙے دل نہیں آہدا میں بھیک منگاں۔ میں لوکاں کوں، تہاکوں ٹیلنٹ ݙکھلیساں، تہاکوں دلی خواہش تھیوے تے میݙے ٹیلنٹ کوں سبسکرائب کرو، چینل کوں یونس ولاگ توں، نہ تے ضروری کائنی نہ سبسکرائب کرے۔ میݙے ویڈیو کوں شیئر ضرور کریسو دوستو، تہاݙا حق بݨدے۔ میں تہاݙے کنے 5، 10 کائنی منگدا پیا۔ جی دوستو، جیڑھے دوست آہدن کہ پاکستان دے وچ زیادہ تعداد بھیک منگݨ والیاں دی ہوندی ہے، معذور کئی ہوندن، کئی کائنی ہوندے۔ معذور دا حق بݨدے۔ لیکن اے یونس بھائی ہوئے، او آہدے میں اپݨا اسمیل بھائی آہدے، میݙے یونس ولاگ تے تساں ویڈیو ݙیکھو، میݙی سپورٹ، میݙی امداد، سارا کجھ او ہے۔ اللہ پاک تساں سارے دوستیں کوں سلامت رکھے، وسدے رہو، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو۔ اور دیس پردیس والے دوستیں کنے گزارش ہے کہ ویڈیو کوں اڳوتے کر کے اسماعیل بھائی دے چینل یونس ولاگ کوں سبسکرائب کریسو، نال کمنٹ کریسو۔ میں تہاݙے کنے اجازت گھندا، اسماعیل بھائی تہاݙے نال کوئی گزارش کرے تاں کر سڳدے۔ دوستو ٹھیک ہے، السلام علیکم، اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ خوش رکھے۔ میں خوش ہاں، تساں ݙیکھو جݙݨ ہی میݙے ویڈیو کوئی تصویر ݙیکھسو میں خوش کھلدا وداں، مگر لیکن میݙا اے گزارش تہاݙے نال تھیندا پئے، وزیر اعلیٰ عثمان بزدار نال اتنا کجھ کرے، جتھاں ہی معذور کوئی ݙیکھے ساݙے پورے پاکستان وچ ہوندا، لیکن 10 توں 5000 جتنا، اتنا تاں کجھ کر سڳدے، انہاں دا نوکریاں ضرور لوا چھوڑے۔ میݙا نہ لواوے، ٻنہیں دوست دا کوئی، تاکہ کہیں کنوں بھیک نہ منگن، انہاں دا روزی کار بݨ ونڄے۔ میݙا ہک دوست ہے، اوندا ہک پیر کائنی، او میکوں آہدے، یار میݙا ہک بیٹی ہے، ٹھیک ہے نا، ٻئے ݙو چار پتر ہن، میکوں ݙس میں کیا کاروبار کراں؟ لیکن کیا توں ای ݙیکھو، تساں دوستو مہربانی کرو، ہنیں کوں سپورٹ ضرور کرو۔ ہتھ آلیں کوں تاں تساں سپورٹ کریسو، کیونکہ انہاں کنے پیسہ ہے، جائیداد ہے، انہاں کوں تاں کھل کھل کے ملدو، لیکن آخرت کوں اپݨے کوں صحیح کرو، مہربانی کرو، تہاݙے حق بݨدے۔ زیادہ تر جتھاں ہی معذور ہووے، معذور دا تساں حق کرو، اوندے نال جیڑھا ہے نا اپݨا فیصلہ کرو، اوکوں 10 توں 5000 جتنے ہے مہینہ جو لا ݙیسو، او خوش تھی تے اپݨے ٻالیں کوں روزی ݙے سڳسن، کہیں دے اڳوں ہتھ نہ پھیلیسن۔ میݙا اے ریکویسٹ ہے بار بار تہاݙے نال، ٹھیک ہے نا، اتنا ضرور وزیر اعلیٰ عثمان بزدار تے کرݨا ہے، کر کے ݙکھاوݨا ہے۔ میں تہاݙا ایویں چا سمجھ نوکر ہاں، خذمت گار ہاں تیݙا، تو میݙا ہیلپ ٻیا نہ کر، اتنا کجھ کر، اگر میݙے ہاں ہتھ لڳدن تاں اوہی روٹی کھوا سڳدن تاں لواویں، نہ تے اتنا کجھ کر، میݙے چینل کوں دوستیں کوں آکھ بھئی ایندے چینل کوں جیڑھا ہے نا سبسکرائب کرو، یونس ولاگز کوں شیئر کرو، اتنا کجھ آکھ، اتنا کجھ تیݙے کیتے ٻہوں اچھا ہے۔ گرچانی برادر، السلام علیکم، اللہ تیکوں خوش رکھے۔ ہے زندگی کا مقصد اوروں کے کام آنا، اپݨی خاطر تاں جیندا ودیں، کہیں ٻئے دی خاطر جی ݙکھا، پتہ لڳسی۔ ہائے۔